کیا شے کریندے ودے وے؟ کیا شے کریندے ودے وے؟ ماشاءاللہ۔ کݙوں نکلسی؟ اوئے، کݙوں ویسوں اساں؟ السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تو خیریت نال ہوسو۔ ماشاءاللہ، ٻہوں ہی زبردست بارش لتھی ہے، سارے کولوں ٻہوں ٹائٹ فائٹ بارش لتھی ہے تے ٻہوں ہی ٹائٹ فائٹ۔ شکر ہے اوں ذات دا۔ موسم ٻہوں زبردست انجوائے کرݨ دا بݨ ڳئے، کیونکہ میݙے چینل کوں جنہیں سبسکرائب کائنی کیتا، جلدی مارو سبسکرائب، کیونکہ تہاݙے تک بلا آسانی روز دی چنڳی چنڳی ویڈیو پڄدیاں رہ ویسن۔ باقی ہݨ میں ٹپݨ دی کوشش کریندا پیاں، کݙوں ٹپوں اساں؟ پرلی سائیڈ ݙیہدے ہیں، پرلی سائیڈ توں۔ اے ماشاءاللہ ٻال سارے کھیݙدے ودن، اپݨا ٹائم پاس ہی کریندے ودن۔ کیا پتر ہے؟ رمضان دے تے اے کیوں پاتی ودے ہیں؟ ہیں؟ ونڄا سٹیں۔ توں کیندی ہے؟ کیندی؟ اختر دی۔ بولا ݙسا تاں۔ ݙسا تاں، ݙسا۔ خان چاچے دی دھی ہے۔ اچھا، اچھا، تیرا چاچا تھیندے۔ اچھا۔ صحیح ہے، صحیح۔ توں؟ عمران دی۔ میں کہ توں خان چاچے دی دھی ہے۔ چھوہر دے پیو کوں سݙیندن خان چاچا، تے میں میمونہ بی بی۔ توں آکھے میں خان چاچے دی دھی۔ اے اللہ، اے اللہ، بجلی نہ آ ونڄے۔ کیونکہ ہݨ میں ٹپدا ودا اپݨے گھر آلی سائیڈ دو۔ تے میکوں لڳدا ایویں ہے رستہ ایہو جیہاں بݨیا پیا تھوڑا آؤٹ۔ تے ماشاءاللہ کافی گرمیاں ہن، گرمیاں دی وجہ کول بارش تھی ڳئی تے ٻہوں ہی زبردست اور پیارا موسم بݨ ڳئے۔ ہݨ تاں ٻہوں ٹائٹ فائٹ موسم بݨ ڳئے۔ تے ہݨ میں اپݨے گھر آلی سائیڈ دو روانہ ہاں پیا۔ اتنا کابلی تھی ڳئے، پتہ نہیں کتھوں آ ڳئے اتنا کابلی، میکوں سوچ ساکوں نہیں آندی پئی۔ کیونکہ سارے علاقے چ کابلی ککر جیڑھا لوگ سمجھدے ہن نا، اوندی ٻہوں پیداوار تھی ڳئی، پتہ نہیں سارے کول تاں ٻہوں زیادہ ہے پئی۔ تاں میرا خیال ایویں آہدے بارش دی وجہ ہے تے یا ایندا بجارا ایہو جیہاں ہوندے، کیونکہ اے آسان فصل ہے پیا سارے کولوں واسطے۔ ایندے تاں ہک تاں چھاں گزارا ہوندے، لیکن اے چھاں ایندی گھاٹی کائنی ہوندی۔ ہک جیویں درخت ہوندے نا، اوندا چھاں تھوڑی گھاٹی ہوندی ہے۔ لیکن اے اپݨے موسم دے وچ جیڑھے اپݨا گرمیاں جتنیاں ہی ہون شدید، کیونکہ اے اپݨا پتا نہیں سٹیندا، اے پتا خشک بہترین اور اچھا رہ ویندے۔ باقی میں ایں ٹائم کیمرہ بند کریندا پیاں، وت کجھ دیر بعد انشاءاللہ میں تہاݙے سامݨے شو تھیساں۔ جی السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرنا میرے سارے دوست ٹھیک ہوسن، تو خیر تو عافیت نال ہوسن۔ اڄ دا نواں ولاگ شروع کرنے ہیں، بہت زبردست اڄ دا اچھا ولاگ تھیوݨ والا ہے۔ میرے سامݨے اڳوں ویندا پیا راشد خان، اے بھنڈیاں چاتی ویندے، گھاہ شاہ چاتی ویندے، تے میرے کول میں پچھوں داݨے چاتی وینداں، پاݨی چاتی وداں۔ تے باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ ٻہوں ہی زبردست ویڈیو تھیوݨ والی ہے۔ میں ماشاءاللہ، ہݨ چکی والی سائیڈ توں پھری ویندے ہیں تے انشاءاللہ تہاکوں اتھاں ماحول سارا چیک کرویندے ہیں۔ میرے کٹھے جوان ہے، او تے جوان دا اٹھا ڳئے، تاں ہݨ انشاءاللہ ڄلدے پئے چکی تاݨی، سارا تہاکوں چکی the view check کرویندے ہیں، بہت زبردست پیارا۔ تے جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ تہاݙے تک بے احسانی روز دی ویڈیو پہنچدی رہ ویسی۔ میں ہݨ پہنچ ڳیا، اللہ خیر کرے۔ اڄ میں کیمرہ بند کرݨا پیا، سامݨے ݙیکھ کے۔